करने। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दॉल्लीन। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल्मुत्तक़ीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون أو كصيب
من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات وهو بكل شيء عليم وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة
قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون يا بني إسرائيل اذكروا نعمتي التي
أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون وإذ واعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله
ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين. الله أكبر.
سمع الله لمن حمده. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. استغفر الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. سبحان الأبدي الأبد، سبحان الواحد الأحد، سبحان الفرد الصمد، سبحان من رفع السماء بغير عمد، سبحان من بسط الأرض على ماء جمد، سبحان من خلق الخلق فأحصاهم عدد، سبحان من قسم الرزق ولم ينس أحد، سبحان الذي لم يتخذ صاحبة ولا ولد، سبحان الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم تب علينا قبل الموت وهون علينا شدة الموت، وارحمنا عند الموت، وارحمنا عند الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تعذبنا بعد الموت. يا خالق الحياة ويا خالق الموت، يا خالق الحياة ويا خالق الموت، أنت ولينا في الدنيا والآخرة، أنت ولينا في الدنيا والآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، فإنه لا يذل من واليت ولا يعز من عاديت. نستغفرك ونتوب إليك. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم أهلك الكفرة والمبتدعة والكفار والمنافقين والمشركين وأعداء الدين. اللهم أهلك الكفرة والمبتدعة والكفار والمشركين والمنافقين وأعداء الدين. اللهم شتت شملهم، اللهم زلزل أقدامهم، اللهم مزق جمعهم، اللهم فرق جمعهم، اللهم فرق جماعتهم، اللهم خالف بين قلوبهم، اللهم خالف بين جمعهم، اللهم خالف بين جماعتهم، اللهم خالف بين قلوبهم. اللهم أهلك الكفرة والمبتدعة والكفار والمشركين وأعداء الدين. اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم افتح الإسلام والمسلمين، اللهم افتح الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم احفظ الإسلام والمسلمين، اللهم احفظ الإسلام والمسلمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر من نصر دين محمد واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم. اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك، إن عذابك بالكفار ملحق. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها
وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. رب ابن لي عندك بيتا في الجنة. رب ابن لي عندك بيتا في الجنة. رب ابن لي عندك بيتا في الجنة. رب هب لي من الصالحين. رب هب لي من الصالحين. رب هب لي من الصالحين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب إني لما أنزلت إلي من خير فقير. رب إني لما أنزلت إلي من خير فقير. رب إني لما أنزلت إلي من خير فقير. رب أني مغلوب فانتصر. رب أني مغلوب فانتصر. رب أني مغلوب فانتصر. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. رب أني مسني الضر وأنت أرحم الراحمين. رب أني مسني الضر وأنت أرحم الراحمين. رب نجني من القوم الظالمين. رب نجني من القوم الظالمين. رب نجني من القوم الظالمين. رب نجني من القوم الكافرين. رب نجني من القوم الكافرين. رب نجني من القوم الكافرين. رب نجني من القوم المنافقين. رب نجني من القوم المنافقين. رب نجني من القوم الظالمين. رب نجني من القوم المنافقين. رب ارحمهما كما ربياني صغيرا. بار اللہ ہم سب کے گناہوں کو معاف فرما دیجئے. یا اللہ ہم سب کے گناہوں کو معاف فرما دیجئے. ہم سب کی تقصیرات کو معاف فرما دیجئے. ہمارے گناہوں کو معاف فرما دیجئے. یا اللہ ہمارے والدین کے گناہوں کو معاف فرما دیجئے. ہمارے دوست احباب عزیز اقارب رشتہ دار اور تمام مسلمانوں کے گناہوں کو معاف فرما دیجئے. یا اللہ کل مؤمنین اور کل مؤمنات کے تمام گناہوں کو معاف فرما دیجئے. یا اللہ اپنا خاص فضل کرم اور احسان والا معاملہ دین دنیا اور آخرت کے ہر معاملے میں ہم سب کے ساتھ شامل حال فرما دیجئے. یا اللہ ہم سب پر احسان والا معاملہ فرما دیجئے. یا اللہ اپنی پکڑ سے اپنی بطش سے یا اللہ ہم سب کو محفوظ اور مامون فرما. یا اللہ اس وقت جتنے بھی یہ حالات ہم پر آئے ہیں، کبھی وبائیں آتی ہیں، کبھی معاشی تنگی آتی ہے، کبھی تیری عذاب کی صورتیں آتی ہیں. یا اللہ کبھی یہ سورج گرہن اور چاند گرہن تیرے علامات نشانیاں آتی ہیں. یا اللہ یہ سب ہمارے گناہوں کی وجہ سے ہے. یا اللہ ہم سب اپنے گناہوں پر بہت نادم ہے. یا اللہ ہم سب اپنے گناہوں پر بہت نادم ہے. یا اللہ ہم اپنے گناہوں پر بہت زیادہ شرمسار ہیں. یا اللہ ہم سب کے گناہوں کو معاف فرما دیجئے. یا اللہ ہم سب کے گناہوں کو معاف فرما دیجئے. یا اللہ اس بڑی محفل میں، اس بھری مسجد میں یا اللہ سب کے سامنے یا اللہ ہم اپنے گناہوں کا اعتراف کرتے ہیں، اپنے گناہوں کا اقرار کرتے ہیں. یا اللہ سر کے بال سے لے کر پاؤں کے ناخن تک یا اللہ گناہوں سے بھرے ہوئے ہیں. یا اللہ ہمارا بال ہمارا رواں یا اللہ ہمارا عضو در عضو یا اللہ گناہوں میں ڈوبا ہوا ہے. یا اللہ ہم سب کے سامنے اپنے گناہوں کا اعتراف کرتے ہیں. یا اللہ تو ہم سب کے گناہوں پہ قلم عفو پھیر دیجئے. یا اللہ ہم سب کے گناہوں پہ قلم عفو پھیر دیجئے. یا اللہ ہم سب کے تقصیرات کو معاف فرما دیجئے. یا اللہ تو کریم ذات ہے، بخشنے پہ آئے تو یا اللہ تیرا کچھ نہیں بگڑ سکتا. ہم تو تیرے بندے ہیں، ناتواں ہیں، کمزور ہیں. یا اللہ ہم میں تو اتنی بھی طاقت نہیں، اتنی بھی جسارت نہیں کہ یا اللہ ہم تیرے سامنے اپنے جسم کے اوپر ایک بال برابر بھی کوئی چیز برداشت کر سکیں. ہم تو اتنے کم ہمت اور بے ہمت اور اتنے ناتواں اور اتنے کمزور ہیں. یا اللہ ہم نے اپنے اوپر گناہوں کا ایک بہت بڑا لادا ہوا ہے، ایک بہت بڑا بوجھ لادا ہوا ہے. یا اللہ ہمارے گناہوں کو معاف فرما دیجئے، ہماری تقصیرات کو معاف فرما دیجئے. ہم اپنے لیے نہیں مانگتے یا اللہ، کل امت مسلمہ کے لیے مانگ رہے ہیں. یا اللہ سب کے گناہوں کو معاف فرما دیجئے، سب کی تقصیرات معاف فرما دیجئے. یا اللہ کچھ تو ہے
تو ہم سے ناراض ہے۔ یا اللہ کچھ تو ہے، عبادات ہم پہ بند ہو گئی، یا اللہ مسجدیں ہم پہ بند ہو گئی، یا اللہ حرم شریف ہم پر بند ہو گیا، یا اللہ مدینہ منورہ ہم پہ بند ہو گیا، عمرہ ہم پہ بند ہو گیا، یا اللہ حج ہم پر بند ہو گیا۔ یا اللہ یہ سب ہمارے گناہوں کی وجہ ہے۔ یا اللہ ہمارے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ ہماری تقصیرات کو معاف فرما دیجیے، یا اللہ ہم سب پورے محلے کے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ ہمارے پورے شہر کے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ ہمارے صوبے کے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ ہمارے ملک کے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ کل امت مسلمہ کے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ کل عالم اسلام کے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ پوری دنیا کے تمام انسانوں کے گناہ معاف فرما دیجیے، یا اللہ سب کی طرف سے ہم معافی مانگتے ہیں، یا اللہ سب کے گناہوں کو معاف فرما دیجیے، سب کی تقصیرات کو معاف فرما دیجیے۔ تو کریم ذات ہے، یا اللہ اگر تو بدلنے پر آ جائے تو یا اللہ تمام گناہوں کو ایک کلم کن سے یا اللہ سارے گناہوں کو مٹا کر نیکیوں میں تبدیل فرما سکتا ہے۔ یا اللہ سب کی گناہوں کو نیکیوں میں تبدیل فرما دیجیے، سب کی تقصیرات کو نیکیوں میں تبدیل فرما دیجیے۔ یا اللہ آئندہ کے لیے ہم توبہ کرتے ہیں، یا اللہ آئندہ کے لیے ہم توبہ کرتے ہیں، یا اللہ آئندہ کی زندگی ہم سب کو تیرے فرامین کے مطابق گزارنے کی توفیق عطا فرما دیجیے۔ یا اللہ نبی صلی اللہ علیہ وسلم کے احکام کے مطابق، سنت نبی صلی اللہ علیہ وسلم کے مطابق اپنی زندگیاں گزارنے کی توفیق عطا فرما دیجیے، قرآن اور سنت کے مطابق زندگیاں گزارنے کی توفیق عطا فرما دیجیے۔ یا اللہ ہم سب کے حال پہ رحم فرما دیجیے، ہم سب کے حال پہ رحم فرما دیجیے، کل امت مسلمہ پر رحم فرما دیجیے، یا اللہ کل عالم اسلام پر رحم فرما دیجیے۔ یا اللہ مسلمان طرح طرح طریقے سے پٹ رہے ہیں، دب رہے ہیں، مار کھا رہے ہیں، یا اللہ تمام مسلمانوں کو عزت بخش دیجیے، یا اللہ مسلمانوں کا کھویا ہوا مقام واپس کر دیجیے، یا اللہ مسلمانوں کو عزت پوری دنیا میں سرخروئی عطا فرما دیجیے، یا اللہ کفار کو ذلیل اور خوار فرما دیجیے، یا اللہ کفار کا منہ کالا فرما دیجیے، کفار کو یا اللہ در بدر کی ٹھوکروں کا یا اللہ استنباط دے دیجیے، یا اللہ مسلمانوں کو اپنا کھویا ہوا مقام عطا فرما دیجیے، یا اللہ مسلمان کو آپس میں اتحاد اور اتفاق سے رہنے کی توفیق عطا فرما دیجیے، باہمی چپقلش، باہمی نا اتفاقیوں سے ہم سب کو محفوظ اور مامون فرما دیجیے۔ یا اللہ جس قسم کی جس بیماری میں ہم میں سے جو بھی مبتلا ہیں، یا اللہ تیری آزمائش ہے، یا اللہ سب کو ہر قسم کی بیماریوں سے نجات عطا فرما دے، یا اللہ چاہے وبائی امراض ہو، چاہے جسمانی امراض ہو، چاہے روحانی امراض ہو، یا اللہ جو جس قسم کی جس بیماری میں جس وقت جیسے بھی مبتلا ہے، یا اللہ سب کو ہر قسم کی بیماریوں سے نجات عطا فرما دے۔ یہ وبا جو آئی ہے، یا اللہ اس وبا سے ہم سب کو بہت خیر کے ساتھ خلاصی عطا فرما دیجیے، ہم سب کو محفوظ اور مامون فرما دیجیے، ہمیں، ہماری اولاد کو، ہمارے دوست احباب عزیز اقارب رشتہ دار اور کل امت مسلمہ کو محفوظ اور مامون فرما دیجیے۔ یا اللہ ہم میں سے جتنے بھی ہمارے بڑے چھوٹے اس دنیا سے کوچ کر چکے ہیں، ہم سے پہلے دنیا سے جا چکے ہیں، یا اللہ سب کی مغفرت فرما دیجیے، جنت سب کا مقدر بنا دیجیے، یا اللہ ہم سب کا ٹھکانہ جنت بنا دیجیے، یا اللہ جنت اور جنت کی تمام نعمتیں ہم سب کا مقدر بنا دیجیے، یا اللہ جنات نعیم، جنات الخلد، دار سلام، دار خلد، جنات الفردوس اور تیری جتنی بھی جنتیں ہیں، یا اللہ تمام جنتوں
کا ہم سب کو مقدر والا بنا دیجئے۔ یا اللہ ہم سب کا مقدر یہ تمام جنتیں بنا دیجئے، جنت اور جنت کی ساری نعمتیں ہم سب کا مقدر بنا دیجئے۔ یا اللہ ہمارے اس محلے کے جتنے بھی بڑے چھوٹے بزرگ ہماری مائیں بہنیں فوت ہو چکی ہیں، یا اللہ سب کی مغفرت فرما دیجئے۔ یا اللہ سب کا ٹھکانہ جنت بنا دیجئے، قبر کے عذاب سے، حشر کے عذاب سے، جہنم کے عذاب سے، قیامت کے عذاب سے یا اللہ ہم سب کو محفوظ اور مامون فرما دیجئے۔ بالخصوص میرے والدین کے لیے دعا فرمائیے، میرے بھائیوں کے لیے دعا فرمائیے، اللہ پاک سب کی مغفرت فرما دیجئے۔ نور اللہ مرقدہم وبرد اللہ مرجعہم وجعل الجنت مثوا سق اللہ سرا۔ یا اللہ سب کی مغفرت فرما دیجئے، سب کا بال بال جنت والا بنا دیجئے، جہنم سے ہم سب کو محفوظ اور مامون فرما دیجئے۔ یا اللہ آخر میں پھر تیرے سے ہم معافی مانگتے ہیں، یا اللہ تو ہم سب کو معاف فرما دیجئے، یا اللہ ہم سب کو معاف فرما دیجئے۔ یا اللہ ہمارے دن پھیر دیجئے، یا اللہ ہماری زندگیوں میں، ہمارے اعمال میں، ہمارے کاروبار میں، ہماری اولاد میں برکتیں دے دیجئے۔ یا اللہ برکتیں ہم سب کا مقدر بنا دیجئے۔ یا اللہ تیرے نبی صلی اللہ علیہ وسلم کے بتائے ہوئے راستے پر ہم سب کو اپنی زندگیاں گزارنے کی توفیق عطا فرما دیجئے۔ یا اللہ جو مانگا ہے وہ بھی عطا فرما دیجئے۔ یا اللہ انتہائی کمزور ہیں، ناتواں ہیں، کمزور ذہن کے ساتھ، کمزور زبان کے ساتھ، یا اللہ تیرے سے جو مانگ لیا وہ بھی عطا فرما دے، اور جو نہیں مانگ سکے ہیں یا اللہ وہ بھی عطا فرما دے۔ تیرے نبی صلی اللہ علیہ وسلم، تیرے جتنے بھی نیک بندوں نے یا اللہ تجھ سے جتنی بھی خیر والی چیزیں مانگی ہیں، یا اللہ وہ ساری خیر والی چیزیں ہم سب کو عطا فرما دیجئے، اور ان ساری خیروں کے لیے اسباب بھی مہیا فرما دیجئے، اور جتنی بھی بے خیریوں سے یا اللہ نجات کی دعا کی ہے، یا اللہ ان سب سے ہم کو بھی نجات عطا فرما دیجئے، اور ان تمام چیزوں سے بچنے کی توفیق بھی عطا فرما دے۔ اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ واصحابہ اجمعین، آمین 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 برحمتک یا ارحم الراحمین۔